السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ اڄ اساں آئے کھڑے ہیں پپو شاہ دے ڈیری فارم تے۔ انہیں کنوں پچھدے ہیں بھئی کیڑھی کیڑھی نسل دے جانور رکھی کھڑے ہن، ٹھیک ہے؟ کیڑھے کیڑھے ڳائیں ہن، کیڑھے کیڑھے منجھی ہن، کتنی منجھی سوئے ہن تے کتنی ڳبھݨی ہن، اور کیڑھی کیڑھی نسل دے ہن، اور کیڑھی کیڑھی خوراک پیندن۔ اے ہن سئیں اپݨا اللہ ݙتا خان گوپانگ صاحب، جیڑھے اتھوں دے سپروائزر وی ہن، منیجر وی ہن، تے اپݨا اے جیڑھا ساری مینجمنٹ ہیندے کول ہے۔ اے ہیندے کول پچھدے ہیں اور جانور، او ہݨ اڳے پچھدے ہیں۔ ٹر اڳے تے۔ ٹر پئے، ٹر پئے، ٹر پئے۔ اچھا جی، اے ہݨ چوکھے جانور ہن، اے جانور ݙکھا ݙے۔ اے سئیں 30، 35 ڳویں ہن۔ 30، 35 ڳویں ہن۔ جی، جی۔ ٹھیک ہے۔ اے ماشاءاللہ پنج ݙاند ہن سی۔ ٹھیک ہے، پنج اے ݙاند ٹھیک ہے۔ ݙاند ٹھیک ہے۔ ݙاند ݙکھا سی، ݙاند ݙکھا سی، ݙاند ہن سی۔ اے قربانی تے وچیسو، کیا کریسو؟ ہک کھڑیسوں ریڑھی کیتے، باقی وچیسوں۔ باقی وچیسو۔ وچیسوں۔ یعنی کہ کھڑیسو۔ جی، جی۔ انہیں وچ کوئی ڳبھݨی ڳویں ہن، کوئی سوئی ہن۔ ٹھیک ہے۔ کھیر شاہ صاحب دے گھر ویندے۔ ٹھیک ہے۔ اڳے تے ٹرو۔ ہݨ توں ݙے، ہݨ ݙے۔ اچھا، ہے سئیں۔ اے ہݨ کیڑھی کیڑھی نسل دے جانور ہن اے؟ اے کوئی آسٹریلیا دا، کوئی سہیوال دا ہے۔ ٹھیک ہے، اے کیڑھی نسل دا ہے؟ اے سہیوال دا ہے سئیں۔ اے سہیوال دا ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ اچھا، اے ماشاءاللہ جھوٹے ہن۔ اے جھوٹے ہن۔ ہاں، اے یعنی کہ اے نر علیحدہ ہن، اے مادیاں علیحدہ ہن۔ مادیاں علیحدہ ہن۔ ٹھیک ہے۔ اے ہݨ سہیوال نسل تھی ڳئی۔ سہیوال تے آسٹریلیا۔ اے آسٹریلیا تھی ڳئی۔ اچھا، اے فریزن تھی ڳئی۔ اے فریزن تھی ڳئی۔ اے دیسی ہے۔ اے دیسی تھی ڳئی۔ ٹھیک ہے۔ اے جھوٹے ہن۔ ہاں۔ سنڈے۔ ہاں، اے ہݨ۔ اے ہک رکھی کھڑوں اپݨے منجھی کیتے۔ منجھی کیتے۔ باقی جیڑھا قربانی تے ݙیسوں۔ اچھا، باقی قربانی کریسو۔ باقی قربانی کریسوں۔ اچھا۔ ویچ ݙیسوں، کجھ گودا کریسوں۔ ٹھیک ہے سئیں۔ اے ہݨ اے تھی ڳئے، اے وی یعنی کہ اے نر ہن۔ نر ہن، اے پلیسوں اڳلے سال قربانی تے لڳ۔ یعنی کہ اڳلے سال کا اڳلے سال لڳ۔ ٹھیک ہے۔ اے ماشاءاللہ سارے ڳویں ہن۔ اے ہݨ ڳویں، ٹھیک ہے۔ ہاں۔ اچھا، اے کیڑھی نسل دے ہن سئیں؟ اے دیسی نسل دی ہے، اے آسٹریلیا دی ہے۔ اچھا۔ اپر سہیوال دی ہے۔ ٹھیک ہے۔ اچھا۔ اے آسٹریلیا دی ہے۔ اے آسٹریلیا دی ہے۔ جی، جی۔ اچھا، ہݨ اے آ ڳئے نکے دی ہے۔ اے نکا مال جیڑھا اساں دے اے ڳویں ڄمدن تے اے پھل والا اساں وچیندے کن راہندے۔ ٹھیک ہے۔ اے والا ڳئوں تھی ڳئی تے والا اے آپ لوائی اڳوں تے ودھدے پئے۔ ٹھیک ہے۔ اچھا، اے یعنی کہ ہنے کنوں جیڑھے چھوٹے ہن، اے کھڑن۔ اے کھڑن۔ ٹھیک ہے۔ ہن کنوں چھوٹے او ہن۔ اچھا، ہنے کنوں ولا چھوٹے ولا او کھڑن۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اچھا، ولا تہاکوں پیر سئیں منجھی وی ݙکھیندوں۔ ہاں۔ ٹھیک ہے، اے ہݨ، اچھا، ہیندے وچ ہݨ کیا کیا پیندو؟ ہیندے وچ گھاہ بھوں پیندوں، گھاہ۔ اچھا، گھاہ تے برسین۔ برسین۔ ٻیا یعنی کہ کوئی ونڈا وغیرہ او کائنی؟ او کائنی۔ او فی الحال کائنی۔ فی الحال کائنی، ہݨ تھوڑے ݙینہہ دی پیسوں۔ ٹھیک ہے۔ ݙردی وی ہے، ݙردی وی ہے۔ بس، بس۔ بس۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اچھا، منجھی دی بات ݙکھیندوں۔ منجھی کوں ݙردیاں پن۔ اچھا۔ ماشاءاللہ، اے جیڑھا نا، اے کیڑھی نسل دے ہن سئیں؟ اچھا۔ اچھا، اے کھیر چوکھا ݙیندی نے؟ اے کھیر دا جیڑھے یا پوون تقریباً 7، 8 کلو کھیر ݙیندی ہے۔ یعنی کہ 8 کلو پاسے وچ یا ٹوٹل؟ نہ، پاسے۔ پاسے جو 8 کلو۔ ٹھیک ہے۔ اے سارے منکے ہن ڳویں، ماشاءاللہ، اعلیٰ توں اعلیٰ ڳویں۔ اچھا۔ ہاں۔ اے سئیں ماشاءاللہ پپو شاہ صاحب دا اے ڈیری فارم ہے سئیں۔ اے اکثرا ڳویں ہن۔ اچھا، ولا ہݨ تہاکوں ݙکھیندے ہیں اوندیاں منجھی، اے ہن منجھی سئیں۔ ٹھیک ہے۔ اے جینکوں اساں سرائیکی وچ مینہہ آہدوں۔ ٹھیک ہے، اے ہن مینہہ۔ ٹھیک ہے، اے کیڑھی کیڑھی نسل دی ہے مینہہ سئیں؟ نہیں، اے اپݨے دیسی ہن، تل دیاں۔ اے اپݨے تل دیاں۔ اچھے منجھی ہن۔ انہیں چوں جیڑھی زیادہ کھیر ݙیندی او کیڑھی ہے؟ سارے اچھے ہن بھئی، 5 کلو، 7 کلو ہک ٹائم تے ݙیندی، صرف گھاہ تے۔ اچھا، پاسے۔ پاسے چوں۔ اگر انہیں کوں خوراک ہو تو مزید زیادہ تھی۔ زیادہ تھی۔ اچھا، اے کیڑھی ہے؟ اے اے چھوٹا ہے، شاہ صاحب دے بھتریجے دا قربانی واسطے۔ اچھا، اے ہے سئیں باقر شاہ سئیں دا۔ باقر شاہ صاحب۔ ٹھیک ہے جی، او دکان والے جیڑھے۔ دکان والے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، اے ہن سئیں مینہہ سئیں، پیر سئیں دا۔ تے ایݙوں ہن سئیں اے چھوٹے بچڑے۔ ٹھیک ہے۔ اے ڳویں جیڑھے ہن ہک سائیڈ تے ہن، سوئی ہن تے یا ڳبھݨی ہن؟ ڳبھݨی ہن ہک سائیڈ۔ اے ہک سائیڈ تے ہن، ٹھیک ہے۔ اے سئیں اے ڳبھݨی تے سوئی اے کٹھے کھڑے ہن۔ ماشاءاللہ، اے انہیں کوں ہک دفعہ کھویندو بس۔ ہک ہݨ سٹیسو۔ یعنی کہ رات دا۔ ݙینہہ دا انہیں کوں خوراک کائنی۔ بس۔ 4 بجے خوراک انہیں کوں پا تے ٻاہر کڈھ۔ اچھا، اے ہݨ جیڑھے سوئی ہن، ایہو کجھ ہن، چھوٹے جانور؟ چھوٹے پھل اے ہن، کجھ او کھڑے ہن۔ اچھا، یعنی کہ جیڑھا ہݨ تازے سوئی ہن، اوہے ہن۔ اے ہن۔ اے ریڑھی والا ݙاند ہے، جیڑھا ریڑھی تے گھاہ چا ٹرے۔ اچھا، اے ہے سئیں جیندے تساں گھاہ چا آندے۔ گھاہ چا آندوں، بھوں چا آندوں۔ ٹھیک ہے، ہاں۔ ٹھیک ہے۔ اپݨے ذمہ داری۔ اچھا، اے ہے سئیں تہاݙی بجلی والی ٹوکا مشین، جس اگر ٹوکا کرݨے۔ ٹھیک ہے۔ یعنی چوکھا گھاہ کپیندو؟ چار ریڑھے۔ چار ریڑھے۔ ہک علی پور ہوندے۔ علی پور کیا کرݨ؟ او کتھاں؟ اچھا، اݙوں کھوہ توں ہوندے۔ اے دی برسیم جیکوں اساں آہدوں برسیم۔ ٹھیک ہے، اے برسیم دے آئے کنے ترے چار ریڑھے۔ ٹھیک ہے، جیڑھے اے انہاں دی خوراک ہے، اے سامݨے ݙیکھو، اے کترائی تھیندی پئی ہے مشین۔ اے ٹوکا کرݨا پیا۔ کتنا کر چوکھے مزدور ہن؟ اتھاں مال چار مزدور کم کرن۔ چار مزدور۔ چار مزدور۔ ڈیلی دا چوکھا کھیر ہوندے؟ ڈیلی دا تقریباً ہوندے نے، مال ہک مݨ کھیر دا ہوندے۔ 5، 6 مݨ۔ جی، جی۔ یعنی کہ بھلا وچیندن؟ سارا کجھ کرݨ، آپ کرݨ۔ آپ یعنی کہ ݙیندن گھر ݙیندن، جتھاں آپ استعمال کرݨ، وچیندن۔ ہاں، آپ اتھوں چا ویندن۔ اتھوں چا ویندن شام تک۔ اے ہن جی مینہہ ماشاءاللہ۔ کتنے بجے مینہہ سویاں چوکھیاں؟ اے چار مینہہ۔ بس۔ بس، بس گبھݨیاں۔ باقی سارے گبھݨیاں۔ سارے گبھݨیاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مال ٹھیک ہے۔ ہاں، بہترین۔ ٹھیک ہے۔ گائیں وی ماشاءاللہ ٹھیک کھڑے ہن، فی الحال صحیح کھڑے ہن۔ ٹھیک ہے۔ سردی جیڑھا ہوندی ہے، سردی دے ویلے کتھاں ڈھکیندو؟ سردی ہے تے او کم ہال کھڑے۔ او سامݨے والا؟ سامݨے والا ہک ہال کھڑے ہوئے۔ اچھا، ہک ٻیا اے ہال کھڑے۔ ہک اے کھڑے ہوئے۔ ٻیا اے ہال کھڑے۔ ٻیا او جیندے وچ گݙی کھڑی ہے۔ اتھاں کھڑے۔ ہاں، او گݙی ٻاہر کڈھی۔ اچھا، ٹوٹل یعنی کہ چوکھے جانور ہیں یکے؟ تقریباً 100 جانور ہے۔ 100 جانور ہیں؟ چھوٹے وݙے 100 جانور ہے۔ چھوٹے وݙے 100 جانور۔ ہک ݙو گھٹ تھی ویسن۔ ڈیلی دا چوکھا اے انہیں کوں گھاہ پئے ویندا ڈیلی دا؟ ڈیلی دا گھاہ پئے ویندا، اسی روزانہ دا گھٹ توں گھٹ تاں 50 مݨ گھاہ بھوں پئے ویندا۔ یعنی ہک ٹائم the? ہک ݙینہہ، ہک ݙینہہ، سویرے توں شام توں۔ اچھا۔ ترے ٹائم پیندوں نا، سویرے، ہاں، انجلے کوں۔ ٹھیک ہے۔ اے ہے سئیں جیڑھا اے پاݨی پلیندن جانوریں کوں، اے ہیں کوں آہدن کھرلی۔ پاݨی ساٹھا تازہ پاݨی ہوندے ڈیلی دا۔ ہاں، تازہ۔ ڈیلی دا تازہ پاݨی ہوندے۔ اے ݙیہدے پئے سئیں، اے پاݨی چلدا پئے ڈیلی۔ اے جیڑھے ویلے پاݨی اے تھیندے، اپݨا تتا تھیندے ویلے کڈھ چھوڑیندے۔ اے اتھاں اوندا پائپ لڳا ہویا۔ اچھا، یعنی کہ اے اوپروں پائپ لڳا ہویا، کڈھ چھوڑیندے کسی دے وچ۔ ولا تازہ بھر ݙتا۔ اچھا، ٹھیک ہے۔ اے جیڑھا پاݨی یعنی کہ گرم تھیندے، جی، جی۔ ولا اے اتھاؤں کرے تے کھول لیندے۔ ٹھیک ہے۔ بہترین ہے، بہترین۔ اے یعنی کہ ہک ہک جانور کوں کھول تے اسی پلیندے پئے۔ ترے چار جانور چھوڑ ݙتے پورے اندر۔ ہاں، اے پی ڳن۔ اے پی ڳن، ہݨ بعد وچ دوا ترے چار جانور ٻئے کھولیے۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ جی، اے ڈیری فارم ہے گائیں دا۔ ٹھیک ہے۔ اے ماشاءاللہ ہݨ اے خوراک کھاندے پئن، ہک ٹائم ہݨ کھوسن، ہک ٹائم اے ولا سٹیسن شام کوں۔ ٹھیک ہے۔ اے سارے اے نر کھڑے ہن قربانی دے، پر او جھوٹے کھڑے ہن، مطلب ہوں توں او چھوٹے کھڑے ہن۔ بہترین جی، ماشاءاللہ۔ ٹھیک ہے۔ اڳوں اے ٻا کوئی ایگریکلچر وغیرہ دا، اے کیا کریندے ہو، گھاہ دا؟ ہاں، آپ کپیندوں۔ آپ کپیندو؟ آپ چار۔ کوئی مشین وغیرہ کائنی ہوندی؟ کوئی شے کائنی، چار بندے ہتھ نال ݙاتے نال کپیندن۔ اچھا۔ ݙاند ریڑھی ہے، تے اتھوں لا ݙیندن تے اتھاں تے مشین تے لائے۔ ٹھیک ہے۔ میں کتنی دی فوٹو کٹ دی۔ ماشاءاللہ، اے ہے ڈیری فارم جی شاہ صاحب دا۔ اے اتھوں دے سئیں شاہ صاحب دے منیجر وی ہن اور سلیکٹر وی ہن تے سب چیز یعنی کہ اے چیک کریندن، مال کوں پاݨی پلاوݨا، گھاہ سٹݨا تے بھوں اگر ہݨ گھندے پن، سٹاک کریندے پن، او مال واسطے 2000 مݨ بھوں سٹاک کریسن، او وی یعنی کہ پورا سال اے کھویسن، ٹھیک ہے۔ تے اے انہاں دے منیجر وی ہن تے سلیکٹر وی ہن، یعنی کہ سارے مال دی یعنی کہ ہندی دیکھ بھال اے کوڑے خاں کریندن سئیں گوپانگ صاحب ہن۔ اے شاہ صاحب دے ٻہوں پراݨے ورکر ہن، ٻہوں پراݨے ورکر ہن، جیڑھے ہݨ تئیں وی اے کم کریندے پن۔ ماشاءاللہ سئیں مال وی ٹھیک ہے شاہ صاحب دا، ٹھیک ہے۔ تے ہݨ ہک ہک ڳئوں دا اگر انٹرویو گھنوں تے گھنٹہ لڳ ویسی۔ گھنٹہ لڳ ویسی، پورا گھنٹہ۔ ہاں۔ ماسٹر۔ سب توں زیادہ ڳئوں کیڑھی کھیر ݙیندی؟ سب توں زیادہ ڳئوں؟ سب توں زیادہ کھیر ڳئوں ݙیندی اے کھڑی ہے۔ اے کیڑھی؟ ایہا؟ ہاں۔ ہک او کھڑی ہے۔ نہ، نہ، ایہا ڳئوں؟ اے ڳئوں۔ ایہا چٹی؟ ہاں۔ اے کیڑھی نسل ہے؟ اے آسٹریلیا دی نسل ہے۔ اے آسٹریلیا نسل ہے۔ ہاں۔ اے چوکھا کھیر ݙیندی ہے؟ اے تقریباً 5 کلو کھیر ݙیندی ہے۔ 5 کلو؟ 5 کلو۔ پاسے چوں؟ پاسے۔ اچھا، ٻئی کیڑھی ہے؟ ٻئی اے کھڑی ہے، اے ڳبھݨ ہے۔ اچھا، او وݙی آسٹریلیا دی؟ او وݙی آسٹریلیا۔ اے سامݨے والی؟ سامݨے والی۔ ٹھیک ہے۔ اچھا، ہݨ تک بعد او ݙو او کھڑے ہن۔ ݙو جیڑھے اے کھڑے ہن۔ ٻئی او پروں کھڑی ہے۔ ݙو او پروں کھڑے ہن۔ تے او باقی 5 کلو، 6 کلو، 5-6 کلو ہک ڳئوں ݙیندی ہے۔ ٹھیک ہے۔